اے درگت ءَ مارا جوائن کتا بیورو چیف ماجد صمد ءَ تربت ءَ چہ، آئی ءَ چہ تفصیلات زوری۔ جی ماجد صمد۔ جی، ضلع کیچ ءِ دمگ بالگتر ءَ کہ دوشی اے گاڑی روگ ءَ بوتگ، پدا واپس وتی میتگ ءِ نیمگ ءَ پیداک بوتگ کہ ناشناسیں مردماں گاڑی ءِ سرا ریموٹ کنٹرول بمب نشانہ بنائینتگ، پمیشکا آ گاڑی ہما ساعت ءَ تباہ بوتگ۔ نوں اے گاڑی ءِ تہا ہمودے یونین کونسل بالگتر ءِ چیئرمین اسحاق یعقوب ءُ گوں وتی دگہ شش مردماں ہمراہ بوتگاں، اے ہپتیں مردم بیران بوتگاں۔ ءُ گوشگ بوگا انت کہ ایشانی جند ہمودا علاقہ ءِ توکا یک میتگے ءَ شتگاں، اودا سورے ءِ واستہ، سورا چہ پد واپس پیداک روگا بوتگاں وتی لوگ ءِ نیمگا، وتی علاقہ ءَ۔ ایشانی علاقہ نالی بازار ءَ روگا بوتگاں کہ چاکر بازار ءِ جپتا ادا سر بوتگاں کہ پیسرا چہ بمبے کل بوتا ءُ ریموٹ کنٹرول بمب ءِ سرا اے گاڑی نشانہ کنگ بوتا، پمیشکا گاڑی تباہ بوتا ءُ اے ہپتیں مردم بیران بوتگاں۔ ایشانی توکا شش مردم ہمے یکیں بازار، یکیں میتگے ئیگاں کہ نالی بازار بالگتر کننت اش۔ ایشانی توکا چیئرمین اسحاق ولد یعقوب ءُ ابراہیم ولد بادل، نظام دیدار ولد واجداد، فدا حسین ولد مومن ءُ سرفراز ولد بدو ءُ سفر خان ولد حیدر ءُ دگہ یک کسے آ پنجگور ءِ جاہمنندیں، ایشانی گوما ہور بوتگ ءُ قاسم گون انت۔ ءُ گوشگ بوگا انت کہ اے کہ مردم کہ ہمراہ بوتگاں، اے چیئرمین اسحاق یعقوب ءِ وتی سیاد ءُ وارث انت ءُ پدا آئی ءِ سیکورٹی گارڈ بوتگاں۔ جی۔ جی، باز باز منت وار آں بیورو۔